إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم التسليم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد الاختبار النهائي وهو امتحان كي أقدم به كتاب كان قبل قبدي أقدم به سي كتاب كان امتحان كي كصاب سنة أقدم به ونوينا وي وهو غور يفهم المسموع وحي آد لقيستي أما وحي الله مقالي إن لفهمه oo marka la dhageysto cajaladaha ayaa lagu imtixaanayaa qofku bal intuu ka fahmay wixii uu maqlay awalan kolka ugu horeysa istamaac ila al-ibara hadal cajalada ku duuban baa lagu leeyahay dhageyso fumaxtabar fumaxtar al-jawaab as-sahih dabadeed jawaabta saxda ah adigu xulo oo dooro ku halkan ku yaal kolka hore waxa dhageysanaysaa ibara hadal cajalada ku saabsan ku duuban dabadeedna su'aalahaas laga weydiinayaa dabadeedna waa inaad ka jawaabtaa marka dhageysato hada shakhs qofkani sayahduru wuxuu imanayaa as-saacata wuxuu imanayaa saacada ah alif wa as-saacata as-saabi'a wa nisf saacada todobaad iyo barka ba as-saamina wa nisf sideed iyo barka jiim as-saamina sideeda saddexda saacadood uu imanayo ka jawaab oo sax oo sheeg markaad dhageysato cajalad qaybta waxa weeye ash-shakhsu alladhi yatakallam qofka hadlaya markaad cajalada dhageysato waxa weeye alif waa dabiibu sadrin waa dhakhtarka feeraha iyo laabta dabiibu qalbin ba weeye dabiibu qalbin waa dhakhtarka wadnaha jiim mariidun waa qofka buka kii bukay baa hadlaya saddexdaa ka saxda ah qaado markaad cajalada dhageysato talaata man yaakhudu zakaata alfitr zakaatu fitriga ayaa qaata oo la siiya cibaaradaasay ku jirtaa sharxaysa alif alfuqaraa dadka fuqarada ah baa la siiya ba alahlu dadka xigtadaada ah baa la siiya jiim alastiqaa saaxiibada la siiya saddexdaa balka saxda ah adigu markaa sheeg kam tastaqriqu rixla imisay qaadanaysaa safarka imisaa lagu sii jiraya waa marka inta meel laga tago meel kale lagu socdo ayaa la leeyahay imisa saacadood ayay qaadanaysaa rixladu waxa weeye alif saacatan waaxida hal saacad baa lagu sii jiraya oo lagu gaarayaa meeshii lagu socday ba saacateen laba saacadood jiim saacatan waa nisu saaca saacad iyo saacad barkeed saacad iyo bar haddaba intaa ka saxda ah sheeg cibaaradaa sheegaysa oo ay ku jirtaa oo markaad dhageysataad ka qaadanaysaa waa arbacu darajaad haddaad afartaa su-aalood ee lagu weydiiyey aad saxdo mid walba hal baad ku yeelaysaa waa afar darajo thaaniyan istamac ila su-aal uma akhtar aljawaab asaxiix su-aal waxaa jirta cajalada ku duuban oo lagu weydiinayo jawaabteeda halkan ay ku taallaa dabadeedna su-aashaa imika duuban oo dhageysanaysaa jawaabteena way qoran tahay taa horena jawaabtaa duubnayd oo su-aashiiba muxuu ahaa waxa duubnayd jawaabtii halkana waxa duuban su-aashii jawaabtiina waa tan istamac ila su-aal su-aasha dhegeyso uma akhtar aljawaaba saxiix jawaabta saxda a qaado acmalu fi sharika alif waxa man acmalu fi sharika waxaan ka shaqeeyaa shirkad ba nacam ha ana mudiiru sharika an waxaan ahay maamulaha shirkadda jiim ana mudiiru sharika waxaan ahay mudiirka shirkadda oo taasi nacamtaas umaysa dheer yihiin marka saddexdaa ka saxda a qaado waa qaybta koowaad saddexdaasay u kala baxaysaa su-aasha koowaad saddexdaa ayaa ku jiro ta saxdaa ka dhex qaadanaysa laba
oo alif iyo ba iyo jim iyaduna ah waxa weeye as sibaaxa waa dabaasha walifka as sibaaxa waa dabaasha hada janaahu tawaabic kana waa qaybtii farshaxanka jim ladayya maktabatun kabiira maktabad weyn baan leeyahay saddexda su'aal jawaabo saxda ah ku jawaab qaybta saddexda weeye waxa weeye alif waxa weeye tadkiratii khadra tigidkaydu tigirkaygu waxa weeye waa mid dooga baad waxa weeye ladayya xajzun fi tadkira waxa igu qoran buukin ama yacni waan sii qortay waqtiga aan dhoofayo diyaaradda raacayo tigidkay ku qoran tahay jim haadihi tadkirati waa kan tigidkayga aan qaadanayay aan ku dhoofayay inka tasaxda a qaado qaybta farad waxa weeye ama su-aasha afraad alifkeedu waxa weeye nacam ha usibtu bialamin fi asnaani ay waxaa igaga dhacay ilka xanuun ilkaha xanuun baa iga helay usibtu bialamin xanuun baa iga dhacay fi asnaani ilkahay baad ruuxa nacam ha ashcuru waxaan dareemayaa bialamin fi ra'si madaxaan xanuun ka dareemaya jiimku waxa nacam ha ashcuru bialamin shadiidin fi udunii dhegtaan xanuun adag ka dareemaya tasaxda ah markaa qaada jawaabaha qaybta shanaad waxa weye alifkeedu yowm alkhamiis maalinta khamiista insha allah baadano nacam usaafir ilaa baladi haa dalkayga baan usafraya tajiimku waxa weye saaxdaru yowm aljumcati insha allah waxaan iman doonaa maalinta jumcada saddexdaa su-aalood jawaabood tasaxda ah markaad cajalada dhegeysa qaado taasina waa shan su-aalood baa lagu weydiiyey haddii shanta baad taxda shan darajaad leedahay middii xabad baad ku leedahay darajaa su-aashaa taxdaba thaalithan istamic ila alxiwaar wada sheekaysa cajalada ku tuuban dhegayso uma ajib camaa yeliihi waxa ka dambeeya ka jawaab oo min alasilati su-aala ah waaxid waxa u horeysa kayfa yusaafiru shaksu alawal qofka koowaad siduu ku safrayaa socdaalka muxuu ku safrayaa alif bitaa'ira wuxuu ku safrayaa diyaarad ba bilqitaar dareen buu ku safraya tareen buu ku safrayaa jiim bilbaxri badduu ku safraya wuxuu raacayaa markab saddexdaata saxda a qaado itniin kayfa yusaafiru shaksu thaani qofka labaadna sidee buu ku safrayaa alif bitaa'ira diyaarad buu ku safrayaa ba bilqitaar wuxuu ku safrayaa mee tareen jiim bilbaxri walaakin waa qofka labaad kaasina qofkii hore u ahaa talaata mataa yadhabu shaksu alawal ilaa baladi goor muu gaadhayaa qofka hore ee musaafarkii dalkiisii waa alif yowma sabti maalinta sabtiduu tegaya oo dalkiisii ka degaya ba yowma aljumuca maalinta jumcaduu tegaya jiim yowma alaxad maalinta axaduu tegaya saddexdaa jawaabo tasaxda a qaado ta afraad waxa weeye su-aasha afraad mataa yusaafiru ashaksu thaani ilaa baladi goor muu u safrayaa oo amba baxayaa qofka labaad waddankiisa goor muu u amba baxayaa ee meeshan uu ka dhoofayo uu ka tegayaa weeye uu safarka amba bixiisa waa hadmuu ku beegay maalinta uu baxaya waa maalinma talaata yowma thulathaa maalinta salaasaduu baxayaa alif yowma thulathaa maalinta salaasaduu baxayaa ba yowma alitnayn maalinta isniintuu baxayaa jiim yowma alarbacaa maalinta arbacaduu baxayaa saddexdaa markaad cashirada ka dhegaysa su-aalaha tasaxda a qaado tashanaad waxa weeye su-aashana maada yafcalu almutaxadiu awalan wa thaaniya muxuu samaynayaa qofka sheekaynaya ee cajalada ku jira kolka koowaad iyo marka labaad alif waxa u horeeya yadhabu ila suuq suuquu tegayaa marka hore wayabqaa fi lbeyti gurigiuu joogayaa intuu suuqa tago ayuu marka dambena guriga joogaya oo awalan wa thaaniyan waa taa marka hore suuquu tegayaa marka labaadna gurigu joogaya ba yabqaa fi lbey kolka horuu guriga joogayaa wayadhabu ila suuq dabeedna suuquu marka dambe tegayaa jiimna waxa weye yadhabu ila suuq suuquu marka hore tegayaa wayabqaa fi shaqa rugta uu degan yahay ayuu marka dambena joogayaa jawaabta saddexdaa jawaabood tasaxda a qaado waxaana aad leedahay shan darajo waayo waa shan su-aalood midiba xabad baa lagu siinaya raabican istamic ila alfiqra fiqra hadal isku tuducoho xidhan isku xidhan baa jiro dhegaysanayso uma ajib ka jawaab su-aalaha ku soo aroro halkan iminka biwadci calaamati sax adigoo dhigaya calaamada saxda ah meesha saxda ah aw billaa ku jawaab adiga oo dhegaya
علامة غلط با صارسة ماذا قلت وحنا وي محمود الأستاذ في الجامعة محمود معلم كي جامعة مركز دقيسته هدو صحي هاي سار هدو خالد هاي الخالد كسار يذهب محمود إلى الجامعة بالسيارة محمود حقوقته جامعة بابور صدح وحول ذهب محمود مع والده بالحافلة وحول محمود راعي والد أبيه أيو بس كلا راعي هدي أي صح تامك عشرة دقيسات صح كذي أفر تبدو الدراسة الساعة السابعة الصباح وحي بلاب ميسا وحي برشاد ساعة تطبع دا أرور نمو هذا يصح تيمك عشرة درجيستو أيها تاريسا شان وحي تنتهي الدراسة بعد الظهر وحي لماتا وحي برشاد لما نيسا الظهر كدبديسا والله روحيا هذا يصح تيمك عشرة درجيستات تاريسا يدرس محمود في كلية العلوم وحي وحي كبرتا محمود كلية دا أما كلية دا ساينس ولح سؤال لح درجة الله هذا صحبه خامسا استمع واختر الكلمة الصحيحة هرت بجيسو كلمة صحيحة أضرب نضارة فل فول طيب طيب ساعة ساعة منذرين منذرين ناظرة ناظرة ثورة ثورة سرور سرور حميم حميم كبير خبير يقرأ يقرع همزة حمزة شبه شبح تامة طامة أحسنت أحسنت من نواصل من نواصات رقيب رغيب من نواغي من نواقاف مريض يمريض أريد مركز عشرة دقيقة ستو لبلبا لا سو أخرس سو سو روبي أخرس ميان تخص حدا أوقات ندولبا وحنا يا هاي اللحية طبعا أري أيالك أكو قرن لحية طبعا الله أبو الاسبوع دن مديهين ويان لحية طبعا سؤالوا ولو بيحون ايو لحية طبعا درجات مركالات دادو صحبه سادسا اكتب الكلمة التي تسمعها اما كلمة اضمقشة انقربة لقول وحكالو كوقرني مجرو عشرة دكاقر وحوي واحد اثنين ثلاثة اربعة خمسة ستة سبعة ثمانية تسعة عشرة كمان إيري وعشرة كده جيسين إسا أو نمبر كم لقوا قريبة كلمة ده هسون قريسة وحنزل إسا عشرة درجات تبان درجات صفة عن قرطهم مركز قرطنا ولا جو ذي جي واحد صاد مركز صحة لقوا صحية المفردات حتى أنا إيري أيان قادرين امتحان كي أنكو قادرين قيبتي مفرداتك أولا أكمل الجملة التالية واحد بو حساب جملتها صو صعودا بوضع الكلمة المضادة كلمة كسور جدا أيات دقيسا تم يشكو طالتو كسور جدا من عندك أدق حقا أدقو كيم بالأولى كلمة كسور جدا البيت قريب ولو يحي قريب لكن المسجد لكن المسجد مساجد بعيد مركا قريسا مركا يدقيسا أدقو كينيسا إلا قريب وحا كسور جيدا محي بعيد الطائرة ديارة سريعة ويريسا والقطار ترينكنا والبني مركا بطيء بطر نيسا وقابيا ومركا ديارة الله يغي يعني وسريعة وحا كسور جيدا بطيء الكتاب كتابك رخيص وشبيه بالغو قري والحاسوب كمبيوتركنا غالب بعد مركب قريسة وعقبة الأب أبوه طويل وديريه لكن الابن إنكو قصير بعد مركب قريسة وقابية الجبال مرتفعة ويسريان بوره وكرب أسريان والبيوت منخفضة بعد مركب قريسة كري هنا ميل هو سيكو يالان الثوب نظيف مرضوا نظيف ثوب انت بدل ما حلو يستعمل هكذا ممكن يجون قميصك دير ثوبة لكن القميص شعرك هو يمركها لكن القميص وسخ ووسخيسي أمو ووسخيسي ما هم نظيف يعني أخي صغير ولا الكي ويريهي
وجدي بحضرك أقول إذا كبير أو صغير كا ديدكو أما كسهور جيد وتدبل سؤال سبع درجات تدبل درجة أيات الإسادات صحبه ثانيا اختر المفردات وحضورتها إرايادة من الصندوق صندوق هل كان يكون شراء مبا صندوق وكذلك صندوق هل كان كلمة ها بدنية الآن صندوق هكا سوقات وضعها واحد اكتا إرايادا في مكانها ماشي إراي ولبا كلية هاي من الجدول جدول كان هوسي يتيبل كان هوسي كلمة دول بها لكي كوها بونجلي هل كان سروحا كو قرن إرايادا erayadaasi halkay ku jira sanduuq weeyaan sanduuqa ka soo guro khaanadahan jadwalka kala gali mid walba halka ku war halka qaboontahay halka u horeysa ee kooda waxa ku qoran naasun ashaas ba qor waa dad yani wixii magac dad ah wixii dad sheegay halkan gali baa lagu leeyahay habadi koobaad bu qoro wuxuu ku astiqaab ka soo qaad halka way ku jirtaa astiqaab astiqaab markaa wixii ka hooseeya mid walba waxa ka hooseeya afar khaanadood mid baa wax dhigay mid kasta mid buu dhigay afarta dhiban buu wixii taana tusaale kaaga dhigaya dabeedna markaad akhrido khaanadahan kala geli qaybta labaad waxa qoray mihan baa ku qoray waa shaqooyin dadku shaqooyin hayaan bay erayada qaar sheegayaan saydaliyun baa halka ku qoran oo tilmaan ku ah oo waxa saydaliyun waa ninka dawooyinka ku takhasay aqoontooda dabeedna wixii xirfada ee shaqaar halkan meel geli amaakin baa halka sare kugu qoran waa wixii meel iyo dhul sheegaya funduq baa halka qor hotel wixii erayada kamid ee meel sheegayna halkan ku soo tax tacaan baa halka qor waa cunto samakun baa halka ku galiyo waa kaluun wixii erayada halka ku qoran cunto ka hadlaya laynkan soo gali khad halka min aadaal jismi imkana xubnaha jirka wixii ka hadlaya halka hoose wuxuu ku qoray asnaan ilko wixii halka sare ku jira ee xubnaha jirka ka waramaya halkan ku soo ururi marka u fiirso shakhsun ayaa halka ku qoran oo horeeya shakhsun marka waad arkaysaa ayuu wuxuu geliya khaanadan ashkhaaska ama naas dadka sheegisa saydaliyun baa ku xigta waaba qoranta waxa ku jirta xagga shaqada mazra'atun baa inoogu xigta halka makaanka ay gelisa u fiirso waa dhul amaakin ay gelisa salatatun baa halka ku xigta halka oo salarka caadiga halka cuntada ay gelisa marka qalbun halkaas waa wadne min aadaal jismi jirka xubnihiisa ay gelisa halka khaanadaas ay gelisa astiqaa way ku jirtaa isaga qorayo waa xagga dadkii gelisa mataar ba halka inuu qoro waa airportki waxa gelisa amaakinta ay gelisa tayaar ba halka qoro waa pilot waxa gelisa halka dadkan halka ashkhaas waxaan jeedaa xagga mihanka xagga mihanka xagga shaqooyinkii gelisa waa shaqo oo qof bartay oo ku shaqeeyo khubzun baa halkaa qoran rootidii xagga tacaam khaanada tacaamka gelisa udunun baa halkaa ku qoran waxaa gelisa min cadaal jismi waa dhegtii xubnaha jirka gelisa halkaa aanfun baa haddana ku qoran xubnaha jirka iyaduna gelisa milxun baa halkaa ku qoran halka cuntada gelisa funduq baa halkaa ku qoran isagaaba qoro waa makaankay gelisa mumarid waa qofka neerska bartay kalkaaliye caafimaada halka waxaa gelisa mihanka shaqooyinkay gelisa waa shaqo la barto atfaal waa caruur xagga waxay gelisaa naas dad weeyaan magacyada dadkay gelisaa ukhtun waxay gelisaa magacyada dadkay halkaa dadkay gelisaa waa dad mucallimatun waxay gelisaa mihna waa xagga shaqada waa cilmiyadan la barto lagu shaqeeyo mucallima sharikatun iyaduna ka taala waxay gelisaa iyaduna waxay geli kartaa xagga amaakinka oo shirkadu had iyo goor meel bay ku taalaa oo shirkada meesha ku taalaa inta badan la isticmaalaa samakunna waaba inoo qoranto iyadu xagga cuntada kuliyatun baa halkaa qoran waa kelidii kuliya marka waxaa gelaysaa min cadaal jism jirka xubnihiisa ka mid tahay saydaliyun hore u qorayo iyadu waxa weeyaan waa mihanka iyo shaqooyinka weeye ahluna waa naaska oo xagga dadka gelaysaa maktabatun waa makaanka waa meel iyaduna maktabadaho kutubtu taalo aruzun baa qoran waa bariis waxay gelaysaa iyaduna xagga cuntada oo tacaamkay gelisaa taalibun baa halkaa ku qoran mihankay gelisaa waa shaqo qofku haya ardaynimadu waa shaqo uu qofku ku jiro dabeedna taasi halkaasay gelisaa
تبعنا أريد أساسا كلا نقولها لباتن درجو أيوقف جهليا مركز سؤالها كلا وضح صحه ومدل بها كيس جديو ثالثا ضع علامة غلط علامة غلط وحتى أرتع على الكلمة الغريبة كلمة كوكو عصب أنهر وأرجون علامة غلط بصار مركز صحيفة واتشريدي كتاب وكتاب مجلة واتشريد ويك أما كبدن قصاب حلا طابع وحوي ومد فرشحنا وعلكنا كقرن الصفا وصفاء أو يعني بورتي صفاء عرفات وبورتي عرفات الفندق وهوتيلك مزدلفة وبورتي مزدلفة موعد وحوي ما لغب الله من زكام ودرجة درجة صداع ومد حنون ألم حنون جود وضربها نقض حاسوب وكمبيوترك مزرعة وبيرتي بلد ومجال ووطن مدينة ومجال أصدقاء وصاحب وبيوت قريو مستشفيات ونختار هذه جامعات وجامعاته قهوة وبنكي شاي وشاهي حليب عانه عنب يا عنبك يوم ومال أسبوع وويك شهر وبالمرحلة ومرحلة هي حلي مرحلة واحد نقدان يعني مرحلة هو حبرسة وكله هي حلي ذاك اللي دوا نوكله حافلة وبسك سيارة وبابور ساعة وساعة قطار ترينك يجون وحوي وسديد سؤالات أمد كيبا أي كتيران دور إري أو أما صدح أما أفر أي كتيران واحد أدرك هليسا ثمانية درجات سدية درجات كانت قادرة سمر خضوة صحضو النحو والتركيب يمكنوي والنحو هي تركيبك والنحو والتراكيب النحو هي جملوينك أولا أكمل الجدول جدول كبوحي بالسيقة الصحيحة سيقة دواقة صحضة للفعل فعل كولي هي كما في الأمثلة ستصالياشن كقرن ألقى قرن ماضي باكو قرن وفعل ماضي مضارع وفعل ماضي وتجي مضارع نوا فعل تشوغة أما صوص أمر نوا مدل غفره غسل بها الكاكو قرن وهرئيسة مضارع دوح نقوني يغسلو أمر كذل اغسل بون نقوني هل كان يكتبو مضارع يبو قري ماضي وحنقوني كتبو قري يكتبو قري اكتب قرب ما كالوني هل كان اسمع باكو قرن دقيسو هل كان ماضي دوح نقوني سمع سمع ومغلي يسمع ومغلي اسمع مقل شاهد بها الكن قرن مضارع دوح نقوني ماضي قيبا قرني يشاهد وداوني شاهد بين مرسم رأي داو هل كان يقرأ باكو قرن وحمر كان قرن قرأ با ماضي نقوني واخري يقرأ واخري اقرأ اخري اشرب بها الكاكو قرن ماضي دوا شرب او عب يشرب ومضارعي اشرب عب ينتظر بها الكن قرن انتظر بها نقوني ماضي ووسوغي ينتظر ووسوغي انتظر سوك أفر يوتو من درجو أياد كهريسا مركاد انتا بوحيسو أياد هريسا مركاد انتا بوحيسو ثانيا أكمل الجملة التالية بوضع جمع الكلمات التي بين القوسين وحليا هي أكمل الجملة جملوي كرلما يستر التالية صوص عدو بوحي وعدكو بوحيسا بوضع جمع الكلمات أديقول دقيقة أريد جمع عودة التي أريد بين القوسين أريد اللبضة لنع قوس كلا جمري لحد كتلة جمع عودة هل كبنان كبوح هل كمفرد باق قرن أو جمع كوم قرن مفرد هل كلاجو قري جمع عيسى ما شبنان كبوح بكله هل كم واحد قرن أصلي واحد تكنا يا خمسة بين القوسين كم واحد كتلة صلوات صلاتين باكو جرا صلات جمع عيد هلكا كوبخ او واحد لهدا وصلي خمسه صلوات مفرد هي باكو قرنه ميشه بنا دبعه له مفرد هلكا قرن جمع عيسى كوبخ كله هناك هلكا طلبات هو عندي وها اني اغتيد يا لا ثلاثه تو هلكا قرن ثلاثه تو ثوب هلكا قرن هذا وحد ما كانت لهذا بكل ثلاثة أثواب وحاين أكتر ريال صدح خميس وأربعة بالك على قرى أربعة قميس بالك على قرى وشاركي شاركة شمعي سجلوا حتى وأربعة قمسان هي أفر الشارك هل قوة قرى وقرى هناك خمسة بالك على قرى هل قدام يسمى بنانته بين قوسين كو حكو شرى طفل باكو شرى طفل جمعي سميش بنانكو بوحبو كل يوم الكا
وعطي هذا خمسة أطفال وفي بالك قرن هلك واحد بين قوس كتير غرفة مركب حضر إذا في الغرفة بدر إذا مركب غرفة القرن بيستجمع هذا القريو وحضر إذا هناك ألكم واحد شو خمسة أطفال في الغرف شن عرورة كتير مقصنا ده أما قرلك كتير تب بين قوسين كي مفرد كاتجمع عيدا ماشى بنان كبوح في المدينة مجال هذا واحد كوي على بين قوسين كم حاكو ترى جامعاتهم هذا كم عدد ميشي قالوا حتى في المدينة جامعات مجال هذا واحد كوي على جامعاته وأبغى هلكن كقرم ومستشفى هلك برنان واحد قال إذا مستشفى وهوسبيتال ودكتور كقابط هذا كله جد ويو هذا كم عدد قالي ميشي واحد هذا ومستشفيات إيو دكتور waxay magaalooyinka caasimadii leeyeen oo aanay magaalo daabeed u lahayn jaamacada iyo dhaqtarro waxa ku qoran halkan imanka ash-sharikatu qoran halka qareebatun haqa waxa ash-sharikatu jamceed halka banaanka buuxa ash-sharikatu shirkaduhu qareebatun waxay u dhow yihiin halkan dambe maxaa ku qoran min baa qoran halka qowseyga maxaa ku jira السوق بقى قرن كلها هذا السوق عتمي عيدا ماشى بنانكو ديوح واحدة الشركات قريبة من الأسواق شركاتو وحولو يهين سوق يد أكتو ديكو يهل هكذا واحد قرن اقرأ الصحيفة تبالكا قرن هذا ماشى بنان الصحيفة تجمع عيدا قيري واحدة اقرأ الصحف شريدها أخري وهالكن قرن واء وبرنامج تلك الحيطة الكتاب قرن بين قوسين بكتير الكتاب تبعدنا كم عيسى ميشن كبيح واحد هذا والكتب اقرأ الصحف والكتب أخر شريدها هي كتبتها في الصباح أرورتي أخر هل قوحة قرن أزور وانصاب وقنايا بيل برنامج باكو حيطة بين قوسين يوم باكو كتير هذا يوم كم عيسى ميشن بنانكو بوح او واحد لها هذا العضة باركة سيدة ميسا الزور وحن صوب وقنية ايام العضلة اخذ ايام العضلة ما لمها فصح ميال بنان بهذا نكو سيحك متحف باكل كاكو قرن وميش هده هيدقن خلقو كيديو مال واحد لها هذا الزور وحن صوب وقنية ايام العضلة ما لمها فصح متاحف مركاني ميالها جمع متحف متاحف كثيرة وحن صومري دونا ميرا هيدي هيدان كأبضن أيان صومري دونا صوت أو دونا صارك دونا سداد بدنا وجبوح تبدنا واحد ثلاثة سبعة درجات تودب درج ثالثا املأ الفراغ ما شبرنا كبوحي بالكلمة الصحيحة كلمة دك صحد أكو بوح مهاقرن يا محمد هذه الفاكهة خطرة لحظنا وابنان محاد بي ألا غسل وميري اغسل مير يغسل وميري مرقب حضرنا سيقول يا محمد اغسل هذه الفاكهة كل هذه منادة بجرو ومخاطب تبقى نحط صوق حضرنا سيقول أمرك اغسل مير هذه الفاكهة خطرة مير ألقوا معكم قرن يا زينبي في أي جامعة جامعة ديبات القاسة مركها كقرن اسمح صدق عليه بكتير تدرسين تدرسوا يدرسوا روحت قادر إذا تدرسين سامع هذا الخديقة تها تويا كلمة داسا قصة وهاكن قرن الجامعة عن البيت لحضروا وبرنامتها محا مركها قرن بعيد بعد بعيدة تبات قادر إذا بعيدة تبات قادر إذا الجامعة الجامعة بعيدة ويكفكتها محي عن البيت قريه صدح بقى أريد تاسح لأكو بوح هلق معقول لي ستة لي أروح عن لايها ستة اللح وحلق دمكو قرن أطفال طفل الطفل ولو مفرد ومنهم نكرية هاي منهم معرفية هاي يتشمع باقر دي وانا محاطة بيني سام تشمع دغانسا لي ستة أطفال وحن لايه لح أرورة هلق معقول هذا ثوب كان هو قميص وقميص كدير عربية عربي
العربي صدح هذا أريبا طبق قرن كصدح أوقات وعربي كان كرده يلا قادنا يا موسوف كيس الوان كره هذا ثوب كان هو قميص عربي قميص عربيضة كعربت حرته يعني هل هو حقوق قرن قيمة اللحاد لا ما صالحته وقبل ما قعد صالحي هكذا ما حقوق قرن كشمير كشميري كشميرية لا ما وماها وحا كلاه صالحته كشميرية مرنية وقبل دلتي دلك كشمير ليلة كشمير ودلك مقعيسي كشميري نوانير هي كشميرة كشميرية نوى قبل كشميرة كشمير دلتي مركا لا ما صالحته كشميرية وقبل هي كشميرة أياد كبو حنيسة وحاثر إيسا داد صحضو لحدة سؤالود ستة درجات لحدة درجة رابعا ضع علامة صح علامة الصحر صار على الجمل الصحيحة جملوينك الصحر وعلامة غلط علامة غلط نحن صارتها على الجمل الخطي جملتها خلط كانت تخلط كأسان وحوي كو وسؤال كوبات وأنا ألف درست أربع حصة تن وحن صغلق تي أفر حصدوت بعض روح وي درست أربعة حساسين أفر حساسين بانكت تهدم بها صحة درست أربعة حساسين أفر حساسين بانكت يعني ما أنت عن صورة نوكرة أربعة حساسين صح ماها أربعة حساسين إلى أربعة وأفر حساسين هو مد اسمه قابل أيام أربعة حساسين أفر حساسين قيبت روح وي ألف كيدو كم كتابا قرأتا إمسا كتاب بعد أخر دي بعد نحو كامل كتاب قرأتها إمسا كتاب بعد أخر دي وكم التمييز كيدي نوانا كرو مرغا كم كتابا باسحة قرأتها إمسا لكن كم الكتاب وغلط وحو قيمة سدحات سؤال سدحات ألف كيدو يعني موعدي الساعة السابعة بلن كيغو وحو ساعة تضبطه يا بلنت يا ولد بعض واحد موعدي الساعة سبعة ساعة تضبطه تضبطه تضبطي تهرع صحة الساعة السابعة بلن كي هو ساعة تضبطه لكن ما ها صح موعدي الساعة سبعة تأفردوا حويه ألف وحوليها في الإسلام عيدا إسلام هو حكو شرته عيدا عيد بولي دين الإسلام وحي إنه غرقت الشرعي مال العيد بعض نحوية في الإسلام عيدا إسلام كله بعيدود بولي طالب الله أبا صحي يدنا وأربعة درجات حتى أفر تاسو ألا تصحنا وأفر تاسو درجو القراءة حتى نعمك أخرس بينه قلينا أغرس وحو يسكن عمر في قرية صغيرة عمر وحو دقي ميل دابيض هوير هادئة أو حسلون أو سنقر يسعى وحن بضان لحين أو انبوق بضان لحين مع أسرتي سقي قويس كيسة إيو والدتي هو يدي أي هل كاود الدقن يعمل عمر في مزرعته عمر وحو كشقي يا بيرتيس يستيقظ وحو توصى عمر في الصباح أرورتي قبل آذان الفجر إنتان آذانك الصباح ده لقوله واقن يعني لآذامين بقى ويسلي الفجر صلاة الصباح نووت كذا في مسجد القرية مساجد يوحو كوت كذا طاب يضع سعيلي هذا يشرب الشاي شاهو عبا شاهي وحو كشاهي أرورتي في البيت قرية إنتانو كتنقرق شاه كعبا ويذهب إلى المزرعة بيرت أيو تقا قبل شروق الشمس إنتان عادوا صوبحنا اللي بلده صوب بودين وحجوغا بيرت ويرجع إلى البيت وحكوصه نقضى قريقا قبل الغروب انتهنا عبادة عن أي مادة يزرع وحو بيرا عمر الطماطم طمان رضا وو بيرا والخيار جيت ليلان وو بيرا وخضرة والبصل بصصان وو بيرا انتهى سوابه الخضروات والفواكه خضرة كليلة لا فواكه يسيد عمبها ايو لينت معانيو موسك ايو waxa aan dari lagu ridin kuwaana uu beera walahu ibnatun wahidatu umar wuxuu dhalay inan qura
اسمها سارة مجعدة سارة ليلى تساعد واحد عاوسة والدتها هو يديد أي في البيت يقولي كعاوسة كلاش قيسة وله ثلاثة أولاد صدح إنا نور داري صدح إنا نور داري محمد مدوا محمد وهو محمد وهو محمد يساعد والده أبيه عاوية كلاش قيسة عمر أبيه عمر أي في المزرعة بيرت كلاش قيسة وعلي مدنا هو علي وأنا كلبات يدرس في الجامعة جامعة ضوح كركتها ويسكن وحنود دقيها على جازي مع عمه أذيرك يقول تشوجا أبيه لما تشوجو يوسف أذيرك يوسف بالعيرة في المدينة مقالة وين بود دقيه أبيه نوا عمره تابيده دقيه ومسعود من إن رجع ورجل من مسعود بالعيرة يدرس وح وحكبر وح وحبو برتا في المرحلة وحكوت شرا هيركا وحبرشو المتوسطة الدحاء تكسك الدحاء وكوت في مدرسة القرية ويسو وحكرتها تابيدا أبيه دقية هاي مدرسة دي يسكول كوكوية أيو وحكرتها يسو يذهب في الصباح أرورتي ووطقا مع صديقه ساحيب كيبا يسراعان وحي كوتقان بالحافلة بس يا مدرسة كوتقان ويرجعوا صون نقضا الساعة الثانية ساعد اللبضة ظهر وبعد الظهر اللبضة أيو صون نقضا بالسيارة بابور يربع له سوق هذا يسكن واحد دقيه يوسف ويوسف أخو عمر أذكى يوسف عمر ك تذكر ذلك أولها يهين في المدينة مقالة وين بول يلا في شقة فوق يربو يلا شقة وارطور قل أو مثلا كريها أنت بدن عمارة لها أنت يسكن قان مارت صدق قل أفر قل أنت سوق لوي أو صغيرة ثير قل واحد دقيه فوق ير أو كم إذا مثلاً عمارة دوين أو فيها أربع غرف أفر قلبا كويا له شق راير ويعمل أبو شقيا طبيباً سوى دخترة وأردن دخترة يوسف في مستشفى المدينة دختر كب مجال ده وين بوخ شقيا أنك ليلى هذا يوسف المدينة كبيرة مجال دلو ومجال وين وفيها أسواق سوقية بضم بيلا ده وشركات شركة بضم نويلا ده وجامعات جامعة ذي لا ده ولكن هسأهاته فيها مجالات تحديد وحا قصوغا ضوضاء صوحا بضن سنقر بضن قوحا ورشدها مشينا ذا بابورتا ضدكا يعني صوحا كيدا بضن وتلوث واستخون ويلاد او يعني حقا قيق فرها بضن اي قوغيان كبضن اي قشن كبضن ان هو ميل ضد بني سوي ميدي واستخون بضن بايا المجالات oo nadaafadeedu waa lagu wanaagsan si kastaba ha looga shaqeeyo kulli wasaqow bay leedahay wasdixaam ciriiri iyo dad far badan iyo gaadiid badan iyo ciriiri badan bay magaalada leedahay yaamalu yusuf yusuf wuxuu shaqeeyaa 4 saacadood 4 saacadood buu shaqeeyaa fil yoomi maalintii 10 saacad 10 saacadood buu shaqeeyaa fil yoomi maalintii yuqadir wuxuu ka taga albayta guriga saacada saadisa ساعد اللحدة صباحا أرونيمو لحدة أرونيمو كبحة قبل وجبة الإفطار يسقون عنتظ قراءة كسي قراءة عن جورجا أيو كبحة يوسف يوسف كاس له ابنتان يسقون لبها بلود بولي وابناني لبين النوليه ابنته فاطمة إن أنتي سفاطمة ليلى ستكون وها أين قندون تاي هكسنيسة مدرسة معلمات بين قندون تا وابنته زينب إن أنت زينبنا ستكون روح نقرأيسا ممرضة نارس كالكاليعات ماذا بي برتها أو أي كسع عطاني نقطو ابنه حارث إن أنك لها حارث أو دري طيار وبايلوت طولية ديارة دوية يعمل روحك شقية في الخطوط السعودية طول لما ديارة ديارة دها السعودية أي كيهي وضع ديارة ديد ويسكن روحه دقيهي في بيت قريب دقي في بيت جدي guriga awoogii buu ku jiraa awoogii guri u lahaa oo ala shaadil bahari badde xeeligeeda ku yaala ayuu degan yahay ama jamiil inanka jamiil uu dhalay oo ibnu yusuf al kabiir ah odayga yusuf la yiraahdo inankiisa weyn weeye wuxuu degan yahay ninka la yiraahdo inankaasi fayacmal ustaada uu shaqeeyaa isagu waana macallinimo ku shaqeeyaa fil jaamacada waa waliba macallin jaamacadeed weeyaan lecturer weeyaan ninkaasi
ويسكنوا وحو دقن يهي في بيت قريبو دقن يهي كبير وي أو قريب من الجامعة جامعة أدو وهو متزوج ننكاسوان حاصله وله استقوى حليه يهي ثلاثة أولاد صدح إنام بوط علي يذهب وحو تقا يوسف يوسف يو أسرته قويس كيسو وقضيق وين ليزورة إنو صواب وقضا أيو مرق قارو تقا عمر عمر أو ولالكية يو أسرته ولالكي حاس كيسا أي صواب وقضا نو دابي ديال أو بيرلي يوم الخميس مالين تخميسة تود عادم بعد دقيستي سؤال هذا بلقاه ويديني سؤال هكذا شواب مركا لقولي أولا اختر الجواب الصحيحة وحضورتها شواب تصحب أخرى بوضع علامة الصح أمامه هذه علامة الصح أخرى هي شواب تصحب عمر له ابنة واحدة عمر إنان قلوا ليه هي إنان تاسي وألف فاطمة عليه هذا با زينب على هذا جيم سارة على هذا سارة هذا صح إن أنت سارة على هذا علي ومسعود لبضع علي نك على هذا يو مسعود نك على هذا علي والطبيبان لبضع اختروي من الطالبان ولبضع أرضي مهندسان ولبضع إنجنير كيف صح والطالبان لبضع أرضي بهاين لبضع نن وياه أم علينا أو أدير كيبولد دكنا مقالة وين أو جامعته كجرا مسعودنا وحو كجرا مرحله متوسطه ابيه ولدغه قريه ساسه كلا هاين يتراول يوسف يوسف وحو قاطا الفتا انتدو وحو كعنا وا اوديغ دكتوركا في المستشفى دكتوركو كعنا مركو تغو البيت كرو كعنا الجامعه بو كعنا في المستشفى با لودنيا قبل الافطار وجبه الافطار بو غوريه كبخا با لغور دبن دكتوركو قراعدا ويان وا هلكن كو قورن يوسف له يوسف وحو ليه او دلي waa ninka dhaqtarka ah waladaani wabnatun waahida wuxuu dhalay laba inan iyo inan kaliya gabar kaliya ibnataani waa walad ma wuxuu leeyahay laba hablood iyo inan wuxuu leeyahay ibnaan wabnataan laba inan iyo laba hablood taa u dambaysa sax wuxuu leeyahay laba inan iyo laba hablood umar oo umar huwa isagu waxa weey haaris wa jamiil labadaas halka qoray haaris wa jamiil ammu haaris wa jamiil umar ninka la yiraa haaris iyo jamiil waa u adeer والد حارث وجميل أبو يهي جد أو أبو يهي صدح باك يا با صحة أدير بو يهي وحارث ينكر جميل يوسف بارد ينكر دكتر كاوانا ليسين سواق عدن من يسكن في بيت جده يا دقن قريق أووغي مسعود باد دقن جميل باد دقن حارث باد دقن ننك حارث باد دقن وانك الطيار كيب بيروتك بد أكتيد يالا قريق أووغي سدقن وي من له ثلاثة أولاد صدح عنا يا دلي عمر بعد دلي والجميل لبض عن بعد دلي عمر يو يوسف بعد دلي جميل يو يوسف بعد دلي صدح عنا واحد دلي عمر يو والجميل لبض على صح وأنا سؤال ير عمر وأنا كقريب دكان صدح عنا يي إنن بولي جميل وأنا كمعلن كأه كم عدد واحد دكان صدح عنا نبوي سقولي لبض على صدح عنا له واحد تزداد واحد تقاتل أسرته تقابلوا وحي سوغ يمادان اسره عمر واسره يوسف في المدينه تبي سوغ يمادان ام وحي سوغ يمادان القريه الطابيده المزرعه تبيرته تي وحي سوغ يمادان وحلونيا مركا وحي سوغ يمادان قريته او قريده ود يو دغيه ده عمر كوي سو بوقدان تي سغالاد وحا وي كاب امنه لعمر ويوسف امسا اي ليهن عمر يوسف ووالا امسا هبلود بي لمكرا اسكو درو ثلاث صدح بيليهن أربع أفر بيليهن خمس شم بيليهن صدح ذي نقاطنا هنا وي يوسف لبها بلودي لبين بولها عمر نوح ولا صدح إنا نيا إنا وصهر الله إله تبعنا صدح بلود بس كونوا قانيها بلود وحمركا أنت هاي نورها من يسكن مع عمه في المدينة يا لدقن أدير كي مقال دوي جميل بالدقن علي بالدقن مسعود بالدقن من كل الدقن هو علي يا شامعة دكتي أدرك يقول يسكنه هو علي ثم أنت رجال كانت كهلا ليس ثانيا ضع علامة صح علامة صح ذلك أو علامة غلط ذلك وصح صحح الخطأ خطأ أنا صح يسكن عمر في قرية جميلة عمر روح الدقية هي قرية غروح بدن فسوى صح قرية بالدقية هي لدى عمر مزرعة عمر بيربولي ينوى صح تساعد زينب والدتها في البيت
ayay ku caawisaa taas sax ma aha iyadu waxay barataa waxay ku jirtaa neelasay wax ku barataa iyadu neelasay baranaysa seen soo marnay muhammadun wa mas'udun taliban muhammad iyo mas'ud waa laba arday iyaduna waa qalad muhammad aabihi beerta kala shaqeeya mas'ud baa arday aha haris tayyar haris waa pilot duulimaadku ka shaqeeya diyaaradaha iskuna cala shaatiil bahr badi xeeligoodu yaala kaasina waa sax يوسف يتناول وجبة الإفطار وهو كعنا يوسف قراعه في شقته شق الدجناء تاسنا وقال هذا دكتور كعني يذهب عمر إلى المزرعة بيرتو تجا عمر مع شروق الشمس مرك عادوا صباحه تاسنا وقال قبل شروق الشمس بيها أنت شروق الشمس أنت عادوا أنا صباح يعمل جميل أستاذا وهو كشق يا جميل وام علي ويعمل والده طبيبا أبيه يوسف نوار دكتور لبعض تاسنا واسح تاسنا واسح في المدينة الضوضاء مجرد واحد لا يسوح أن يسنقر وتلوث يوسقه حق نظافة أي إلاد وجامعات من أولاد تاسين واسح يسكن جميل جميل حد جيها في شقة كبيرة قريبة من الجامعة حد جيها فوق وين وجامعة دوله تاسين وقلب أو حد جنا شقة صغيرة شروق يربو دقافر قل أبو دقنا تبين دري شركات كهريسة هل كاسي أي ونغنية اكتب جملتين عن كل شخص مستعين بالجدول هذا هو جدول كاسانا قفل بالجملة كقر الاسم مقعي واكن محمد المهنة شقديسة المواصلات اسقارسين هذا قاديد في استعماله يذهب ساعة ساعده تقو يسر ساعة ساعده وبحو ويذهب يساعده الشقدي ماشي كسعود قاره ومحمد المهندس وحضرنا سيد محمد المهندس وانجينير وحكوتها بابور بكوتها ساعده وحكوتها تضبطها تضبط يبركو بحاسد يدوتها علي الموظف علي واشغال الدولديد وحكو تغا قدار وطريانك أبو كو تغا ساعد استيدو بحا استيد يبركنو قانا فاطمة ممرضة وكالكالسة عافمات حافلة وحكو تغتا مثلا بس بكو تغتا بالحافلة يعني وحاني تغتا شنطة أي بحضاء وتضبط يقانا إبراهيم مدرس ومعالين بطائر أبو كو تغا dabaad noo wuxuu baxaa todobaad wuxuu tagaa todobaad barka Zeynab tabiibatu waa maad oo dhaqtarad waxa ku baxdaa bisfina marka bay qaraacda ay raacda shanti barkay baxdaa lixda barkana way tagtaa saani akmal fiqra an jawi fi baladi ma istir jawiga yaani ama hawada iyo cimilada taar horto 10 darajo marka saxdo al jawi fi baladi aniga waxa weeye hawada iyo cimilada dalkaygu fi shita waqtiga waa jiilaalka waxaan markaa inagu baaridun fishita waa qabow waqtiga jiilaalka al jaw wa takoon darajatu harara fishita waa qabow wa takoon darajatu harara waxay noqotaa taqriban yaani ila intaas ay gaadhaa intaas oo digriba doonaysa wa far rabeec gugina ila intaas ay gaadhaa wa yakunu jaw fi sayf wuxuu noqdaa xagaagi intaas darajatu gaaro takoon darajatu taqriban intaas ay noqotaa wa faslu yaani خريف وكره يكون استنتا سنقضى لكن احيانا اريدا بوخبوخي او كسابسن حق عملاده اما قبوغا يا كوليلكا يو مارتي كلب جوغي سدو يحي خليده جيلالكا غوغا طيرتا كلا دوون وا 14 درجات 10 درجه وي marka la isu wada geey imtixaankaasi wuxuu isku noqday halkana waxa way unzur ila sura sawirka eeg thumma aktub wahad qorta arba'a jumal anha sawir halkan ku qoran intaad wada eegto waxyaabaha sawiran afar jumladood ka qor iyaguna waa 3 darajo laba laba lagu siinayaa dabada al majmuu isu geynta waxa noqotay 160 darajo imtixaanka nihaayigi wuxuu noqday 100 iyo muxuu aha 60 darajo halkaas aanu ku dhameynay kitaabka isaga ah kitaabkan waxa loogu talagalay inay ka faa'iideystaan macallimiinta dhiga muxuu aha madrasadaha iskuulada jaamacadaha oo maktabada codsatay ma ahayn mid aan ugu talagalay masaajidku inuu ka faa'iideysto macnahiisu ma ahayn waa mid loo duubayay dadkaasi macallimiinta ah inay ka faa'iideystaan oo kitaabkan inta badan ku jira manhajka inta badan luqad carabiga buu ku jira dabeedna imtixaanaadkiisa iyo ka shaqeyntiisa ayay u baahdeen in wax laga ilaaha si degdegana weynu u waday oo carra fuduuda sababtu waxa weeye hadaan degdeg loo wadin kitaabku weey oo waa ka inta leeg in sadex laba kala inta lagna uu leeyahay dadna ajaladaha badan ayaa lama qaadan kara hadhow sagu dhaqsaha badan ee mumkin ah suurtagal baynu u wadnay
waxa qaladaad ah dhaxgalay qaduul iyo waxaasina waa waxa ka sax doonaan kuwa dhiganaya insha Allah bismillaah kariim waxa weey albaabka umbaynu fureyn kitaabkan hore looma duubin dabadeedna waxaanu niri hal duubo si ay uga faa'iideystaan dadka majalka tacliinta ku jira hadhowey waxa sii wadaan wixii ay ku kaabayaan iyo waxa ka bedelayaan iyo waxa ku darayaan asalkeedaba nin kasta oo hadla waxa la yiraahdaa nin hooyadeysa hal masiigu waayo qaladaadkan hadhow waa laga saxaa laakiin waxa la furaa marka hore albaabka kitaabku muu duubnay saasaynu ugu talagalay insha Allah kuwa daban haday inoo suurto gasho waynu duubi doonaa walaalow misawaabo billahi tawfiq.